وان ماني بايا سكون وسات يمان كن عش مزو سات يمان كن عش دب تمني عش سوري وين كن أفلابل مگر سكون اينو كوني مزاي نو كوني جيسوس لگان جوان چو بيكارار جوان چو پریشان بزرگ چو پریشان اما دلیل کیا گئی مانو جوانو امی گڈنک ریزن چو یوہی ہم نے ذکر کرنا چھوڑ دیا ہے ذکر کر انترو ذکر کر انترو پنجن مسجدن مذکریو ذکر خیر اوراد فتیہ اللہ گیو خدا کی قسم اوراد فتیہ اللہ گیو نبی تاجدارن فرمونے پرانی اس پرانی سین بزرگ تم اس پتی ون پتہ سن تہنس گھر واجن تہ سلی وس مس نا تیل ما اس انڈکشنن ہن زمان تیل ما اس گیس دانن ہن زمان تہ رائس کوکرن ہن زمان امس اس پیوان بیچاری دانس پیاون اکسرس پیون یہ بچور سلی وتن اخس نماز تہ پران بیس ات اکسرس تہ ہاون ات دانس تہ ہاون سائڈس اس آسان سماوار ات سماوارس اس یہ چائے پران یا کترو پتل اس آسان کرال بنا پت منا پت نا کترو سوری ون ماڈرن زمان کرو کیا اس بنے انگریز اس دوب انگریزن ہوندی طریق چھو بہتر کانٹ سیت کھونی چھو بہتر مگر ات سیت کھون چھن بہتر کی اس کو نہیں اتی اس یمن پتوس یہ باب آسان مسجد مز یوس آسان کران کیا امس اس بچرس پتہ کنچی مگر توتی اس کران کلس اور یور کت مسجد پاکس من پتہ اس کنچی یزار اس دپا بلاک ہا دویم اس اویلیبل کی کلین اس مسجد کی اتیاس پچا آسان گاسا آسان مگو آسان امی آئی اس اے سی اس تو ضرور تھی کیا تمن دونوں ایئر کنڈیشن خدا سن بند نہیں آج چھ وقت پہ روت تہ پیوان آج چھ باغ والن یا موی ون چھ تو کت جوانی گئی تب ہی یا الہی اف نئی پشیمان زامب سب دوس نئی میزا تو بھائی گروم نئی دو پمزان یا الہی افو ستر کرزے مجرمن یل مہر چانٹن پیٹھ کرک ستر کرزے مجرمن یل مہر چانٹن پیٹھ کرک نری زنگ اچھ دن گوائی یا الہی اللہ تعالیٰ فرمو تو کلمنا ایدیہم تم تت کرن چین ات پانے کت سا ونا تت مے کور نو گنا مگر یہ دپس ربا بنہز کرن نو گنا مگر ایم کرنو نس بنہز چمان شراب مگر ایم چاونو نس پانچ تر لچھ تیم یم شراب اس بل چرس اس من ونکن ملوث پانچ تر لچھ چھن یاران جوانا یم کم دب یہ میونی بوئی یہ میونی فرزند یہ میانی کور اما دلیل کیا گئی وجہ کیا گو دین چھ سانو گھروں من نیرن دین چھ سانو گھروں من نیرن دین اس چھ سانو گھروں من رخصت گژھن قرآن چھ گھرن من پران کتیا فرموی رسول کریم دبنے سجن دون پر قرآن کریم سورہ بقرہ گرس مز پر ایک لڑ کیا سورہ بقرہ سجن دون ان شیطان چینس گرس کو نہیں تلا کس چھپا رہا شام سورہ یاسین اشتلاوت کس کر عذاب قبری نش اگر بچن سورہ ملک اشتلاوت کس کر شنگن بروٹ آیتل کرسی کس پر شنگن بروٹ چار کل کس پر شنگن بروٹ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر کس پر چھپر اس نے اترے موبائل ہوئی آلو وقت کیوں میانو جوانو میانو عزیزو میانو بزرگو تو دوستو تویچ میانو جوانو اللہ تعالیٰ قرآن مجید سندر فرماون وَمَن ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ دوپنی من قیامت کی دو میزانو پوتر سوابو سوید بری تھی کیا ہی میزانو پوتر
تٹھ نبی میزان کیا ہس دبن مشرق از یوتا چس اخ پوتر کوتا مغربس یوتا چس زمین اس آسمان اس درمیان یوتا فاصلہ یوتا ا چیز منز واتن ات کوتا وات یوتا زمین اس آسمان اس درمیان فاصلہ چ ات کوتا وات مان شمار چھسا دبیو شمار این دبن تل تین میزان پوتر بیرت یوت بوڈ وان کر یہ سانو عملو سید بیرت یا وان دیتے نبی لولا کن تے چھوٹ وات کیا دیتے نے چھوٹ شارٹ کٹ دبی نے چما چش مستی کمی تو وان کر تو شارٹ کٹ وات اختیار ٹاٹ نے بھی کیا فرمون کلمتان خفیفتان علی اللسان سہل مگر قیامت کی دو آسن میزانس زبان پہ مگر قیامت کی دو میزانس مگر ٹٹ نبی فرمو حبیبتان الی الرحمن خدا یس یمے کلم ٹٹ مرید دپن امس دپن ژے کیا چھ پھیرن لاگان دپن مینس مرشدس اوس ٹوٹ پھیرن لاگن اوس مینس مرشدس ٹوٹ بس دپن ژے کیا یمے آئی پکان دپن میون مرشدس امے آئی پکان بس دپان ژے یمے آئی کلام کران دپان میون مرشد اوس امے آئی کلام کران گو یہ مرشدس ٹوٹ تی چھ کمس ٹوٹ مریدس ٹوٹ ہائے لگا امس مریدس بلائے یس مرشد سندس نقش قدمس پہ پک یہ مرشد امس ونی صحیح کلام صحیح کت تمن پہ تمس مریدس مند حضو تمس مریدس لگا بلا یمس وی خدائی ونی یم چھ مے ٹٹ یل خدا ونی دبی یم کلمہ چھ مے بندس کت پٹ پزن یم پارے یہ گژھا تھک کڑن یم یہ گژھا تراون یم از دم ام سید کیا گئس ہم سید کیا گئس وش کیا فرمو جناب رسول کریم فرمون حبیبتان الی الرحمن خدا یس چی مے ز کلم زیاد ٹٹ لگا تمن پنن بزرگن بلائے ونا تمن پرانن بزرگن زو یم مسجدن من کرکس دیوا یم کلمات سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمد تمو سید پارن استغفر اللہ العظیم واتوب الیہ وان میانی بزرگا وان میانی جوانا وان میانی بایا سکون اوسا تمن کن اش مزوسا تمن کن دب تمن اہ سوری ونکن اویلیبل مگر سکون نکن مزے نکن چیز لگان جوان بے قرار جوان پریشان بزرگ پریشان اما دلیل کیا گئی میانو جوانو امی گڈنک ریزن ہم نے ذکر کرنا چھوڑ دیا ہے ذکر کریں تر ذکر کریں تر پنن مسجدن مز کریو ذکر خیر اوراد فتیہ لگی خدا کی قسم اوراد فتیہ لگی نبی تاجدارن فرمونے پرانی اس پرانی سین بزرگ تم اس پتہ یوان پتہ اس اصل تہنز گھر واجن تہ سلی وس مز اسنا تیلما اس انڈکشنن ہن زمان تیلما اس گیس دانن ہن زمان تہ رائس کوکرن ہن زمان امس اس پیوا بیچاری دانس پیاون اکسرس پیون یہ بچور سل وتھان اخس نماز تہ پاران بیس ات اکسرس تہ ہاون ات دانس تہ ہاون سائڈس اس آسان سماوار ات سماوارس اس یہ چائے بران یا کتریو پتلو اس آسان کرال بنا پت منا پت نا کترو سوری ون ماڈرن زمان کرو کیا بنے انگریز
اس دوب انگریزن ہوندی تیری ایک چھ بہتر کانٹ سٹ کھونی چھ بہتر مگر ات سٹ کھون چھن بہتر کی اس کو نہیں اتی اس یمن پتوس یہ باب آسا مسجد مز یوس آسا کران کیا امسوس اوست بیچاریس پتا کنچی مگر توتیوس کرا کلس اور یور کت مسجد پاکس من پتا اوسس کو کنچی یزار اوس دبا بلاک ا دویم اوس نے اویلیبل کی کلین است مسجدن کی اتیاس پچا آسن گاسا آسن مگو آس امیا یوس اے سی اوس تو ضرور تھی چس تمن دونوس ایئر کنڈیشن خدا سن پن نہیں اج شن وقتس پر روت تے پیون اج شن باغ والن باغس فصل تے بنن اج شن ہاک تے بنن ہاک کو 7 روپے کلو وجا کیا چھ بننے چھ دلیل چھ میانو جوانو یہی ذکر چھن گسان کی اللہ تعالی سن یاد چھن گسان کی رب سن ذکر خیر چھن گسان کی جتنا ہم اللہ سے دور ہوتے جا رہے ہیں اللہ اتنا عذاب نازل کرتا جا رہا ہے رب دبن مجھ سے نہ پوچھو بما کانو یکسبون یہ آپ کے اعمال ہیں یم چھ تو ہندی اعمال میں نہ چھن یہ نہ نہ یشن میان طرف کی یشن تو ہندی طرف یہ اور چھ یمن بوچھس تی سوزن تمن دونوں اس اور ایون ذکر تہجد نماز یہ باب اس مسجد مزے نیرن تو تام یہ تام نہ آفتاب اس پت کیا اس باب میون کرن یہ اس نماز ذرا ہوتی پڑھی ان فجر با جمع پت اس اتی بہما اورات تے پرن درود تے کرن ذکر تے کرن پت اس خزن آفتاب پت اس پرن نماز زرقات اشراق اس نس پرن اتی اس نیرن پت اس گھر آسن یہ خاندارن چائے ہت پراران یوس اسن گرکان یوس میٹھ آسن مدر آسن سوچا آسن آسن کی ست پھلے اگر اوس اگر او ست پھلے نا آج چھ سوچ سنن دیرت چنا رزق اصل بے برکتی گئی پت چھ اور نیرن پانچ کلو پت کت میلن دہ کلو ات گئی نا بے برکتی یل تو کن قومن کن چیز اس کر بے حرمتی سو چیز نو خداین واپسی اللہ تعالیٰ نے تمن سے برکت دی واپس وجہ یہی ہے اگر سوری نو رٹک سوری مگر دین رٹ زپنو اگر سوری رٹک نو کانٹ رٹ کیشن بروا سٹینڈ کیچر رٹ کوئی غم نہیں سکر پیلنگ کوئی مسئلہ نہیں ہے سلاک کیا چیچا لاغو مگر دین رٹ زپنانی نو پرون دین یس پرانیو اسلافو اجدت مچھوی خدا کی قسم چھوی وہی حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یم کلمات پر کم سبحان اللہ سبحان اللہ العظیم حدیث اس منشو یتوی ہون ات تمام پتہ سین بزرگ پرن استغفر اللہ العظیم واتو ایشو بیاخہ حدیث نبی پاک گز دو ست لائٹ دو ہسمس کرن توبہ استغفار یون ایمو یوہی حدیث مو ز حدیث مبارک رلے بزرگانی دینو سانیو یم کری جمع کات من دای صبح اس من ہائے ہائے دون حدیث سر پیٹو سین بزرگ کرن عمل صبح سلی وچت پنن پنن دوہک آغاز اس کرن سین اسلاف توب سے کم سے استغفار سے منگ منگ سے رحمت خدا سے بچل گرے اس واتن ات رزق سوس مز لگن ات بتا سوس مز یوان ات سین سوس لطافت وجہ کیا ہے یہ اس اصل ذکر مزا متیار سین موج اس پیر صاحب اس برونٹ کن خدا کی قسم وڑنن چھن کتھے یہ اس نمس برونٹ کن ہکن یتھے موجی کیا دلیل دبن اچھو اخن صاحب اندر کن بیہت اچھو پیر صاحب اندر کن بیہت آج چھو تیم لباس لگی تیمن پیر صاحب اس نیشے کے چھوی گواہ یہ کہہ ہم نصیحت دوی ملٹ این سکور امس نش نبی ادا سوچی تے پرن اللہ تعالی بچین پلاس پھری تے کو توت کت گس ایسی حالت ہو چکی ہے کرو کیا بن کیا واز کس پر اس لئے میانے جوانوں یہ میزان کاری بریت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فمن ثقلت موازینہ اللہ تعالیٰ فرماو فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ دبن ایمانی میزان برتاو ایمانی میزان پوتر برتاو ثوابن سے اولائک هم المفلحون وہی لوگ کامیاب ہوں گے تمہیں گسن کیا وان قریب برت نبی تاجدارن فرمو یہ میز کلمہ پار یہ میں مہت لائٹ پر
हटि लटि पोहस मन सुबह पोन शाम पोन वात पोन कर पोन मस्जिद मन जेठाई पर मगर लग ना तूटा टाइम कह सुबह हमदी सुबह अल्लाजीम सुबह हमदी सुबह अल्लाजीम सुबह हमदी सुबह गाड़ चलाव तु वजीफ वत पक वजीफ शंगक वजीफ थोद वतक वजीफ अत कोता टाइम लग मान जवाना फरमोन ये हटि लटि कलमात पर आन मान नबी दोपन अगर समंदर किस पसिस बराबर गुनास नस तम तरस परवरदिगार करना या जमात करना या बस्ती तम करना अस तम आज जात जलाल हजरत दबा दब एक फिर जम्बी या जिद नीरज के मकबाल तौबा या गुफ अंतल लाइस तो वक्त क्यों मानो जवानों मानो अजीजों मानो बुजुर्गो तो दोस्तों वही क्या वन परवरदिगार आलमीन कुरानी मजीद सदर मा सकुलत मवाजीनहु फौलाइका हुमुल मुफ्लिहून इमन कयामत की दो मीजान कोतुर क्या गच गोब गज बड़ी गज कम सन निको सन सवाबन सन उलाइका हुमुल मुफ्लिहून मगर ब्रो कौन फरमान परवरदिगार व मन खफत मवाजीनहु फौलाइका अल्लदीन खसरू انفسهم في جهنم خالدون يمن مميزان پوتر گس ون حلق کیا گس انے ثواب خسن ہو ات کیا گس گناہ ات گسن گناہ زیاد ان نن رب اللہ تعالی کرن بیان خسرو انفسهم یمے چتیم لک یمو دنیا اس من پنس پانس پانے خسار کو खराबी कर बर्बादी कर नाफरमानी कर जाति पाक हजरत इन क्या बासो इन लदीन ला यरजून लिकाअना इन बासो अहर मुलाकात कर खुदा बासो अहरिया कब्र मज वस इन बासो जहरिया अच्छ मजारस गन बासो जहरिया अच्छ कब्र हिंद मनाजिल वन मे नौजवानों गलत ख्याल नबी ताजदार अलैहिस्सलाम फरमो दोपन ये मोमिन नको कार नकवा वोल पर गार तकवा वोल परहेजगार मुत्तकी नेरान तहजुद गुजार नेरान दुनिया अहन मान नबी अलैहिस्सलाम दोपन अमिश मरने वीजी हावन चे सत क्या मामले ये अमिश जन्नत हावन कबर हावन तमाम मराहल हावन अमिश तमाम खुश खलक हावन यह दपन जल्दी कर तो मे दी तो गसल यह दपन जल्दी कर तो मे नी तो मकबरस यह दपन जल्दी कर तो मे कर तो अत कब्र मज क्या दफन दपन जल्दी दपन अकारिबन मालिस दपन सी क्या वादन मे जन्नत इंतजार कर सी क्यों वादन मे मा वजू मे मा वजू मे तथ ग मज ग वन ये बहुमा वापस कर लूर त्रावन फम कंड लूर त्रावन फम्बस मज पस वार दिवन यह फम कत मज ग अथ कंडन मे वन जन कड़ो यकोट नबर न यह कित पोट यह लम लम कड़ रस रज कड़ फरमो इथे पोटिस गुनागार मलकिल मौत शमसी पता शमसी खबर यह मौत सख्ती कचा खतरनाक नबी ताजदारन फरमो अमुक एहसास अमिस कब्र मंज त ग ईस मौत तलखी खतरनाक सख्ती खतरनाक इन पता जहरिया अच्छ मुलाकात कर
یم گئی توی دنیاس مت نبی پاکن فرمو یلی گناہگار چنیر اشدبن پننا کاری بن می مدنی دوور می مد کر دو دفن دفن می مد دی تو غسل یلی مس مزار اس نشوات نام فرمو نبی پاکن قبر چمنن خدای اس ای میان رب ی گناہگار کو تن تن یو इबदकार को दंथनियो इनाबकार को दंथनियो रब चुज बने कबर क्या दली तब चस बस उस पाक जमीन मगर अंजव अमलो करस बना पाक शराब चोन में बैठ बदकारी करन में बैठ बैठ बेयाई करन में बैठ बैठ बस सद पर बादशाह से एन गडियों घर मगर में सोस न गसन ख्याल बस सद पर बादशाह से सरफत का करन हुन घर मगर में सोस न गसन ख्याल अल्लाह नबी ताजदारन फरमो येले मिस कब्र मन चित्रावन लाच बंद करन हम पचस में उस बैठ त्रावन वन छी नेरन वल नेरन घर वापस फरमो नि मयत छी मन नेरन वाले ने आवाज बोजन अमिस मैल सुज आवाज बोजन इदपन मैलस पन्न माबा बकत्रो थस य तनई मकान अंदर म्या छ य दम गसन मे गड़ता वापस म्या छ य एनी गड़ गसन मे गड़ता वापस नबी ताजदारन फरमो मिच मलक मनन ओ आवाज देने वाले आज तेरी आवाज का दबदबा खत्म हो गया मकलो योस दुनिया से दहबत पलम सुइत कान लगमो ना काई खटमो हकस निश इनल लदीन ला यरजून लिकान वरदु बिल हयात दुनिया वतमअनु बिहा वल्लदीन हुम अन आयतिना गाफिलून उलाइक मावाहुम नार बिमा कानू यक्सिबून सूरह यूनुस संदर फरमावन जाति पाके हजरत बदकिस्मती शेषन कुरान अल्लाह ताला फरमावन दिम लोक यम दबन दबन शायद चुना इस यम दुनिया क्या नेरनु यशन मुलाकात ही करुन वरदु बिल हयात दुनिया यम गैर इज्जत इमन बाशो दुनिया ही चाला इमन बाशे दुनिया जिंदगी छ बेहतर वत मअनु बिहा इमन बाशो इत्मीनान छ यती वल्लदीन हुम अन आयतिना गाफिलून यलमन ब्रोट कनो सिमन कुरान पर्न इमन ओसी कुरान में असन हट बो क्याज परदोस ब्यूटीफुल कमन चश्मन दुनिया उस गमुद गालिब दुनिया च लज्जत आरोश कई गालिब जिसने दुनिया को गले लगाया तभी सुन मौत जहन याद दिला इच दोहरा छाणन क्या दुनिया इच दोहरा छाणन दुनिया अल्लाह ताला फरमावन फउलाइका दबन यम चित्यम इंद खतर में नारी जहन्नम छु थ मुतया खुदाया क्याज दबन मैन जरी छु नी मनी जहन्नम बिमा कानू यक्सिबून यम छि यहजे अमल इछु यमवी कमोमत इछु यमवी तैयार करमत मियान जरी छुखने के ताज देखो खुदा फरमावन सूरतुल मोमिनून संदर ब्रोट को फरमा तलफहु यमम दुनियादार बने यमनी ख्याल रूद जहरिया छुनवा नेरुन अल्लाह ताला फरमावन सूरतुल मोमिनून संदर पार फरमावन तलफहु वजूहहुम النار وهم فيها كالحون अलम तकुन आयती तुतला अलैकुम फकुंतुम बिहा तुकذبون अल्लाह ताला फरमावन कुरान मजीद असंदर दपन यमियन मैन जहन्नमस मन पकनावन कमियाय हज ऐ मियान खुदाई दपन बुथ खखरे रसूल कायनात करन बयान आथ आयत मुबारकस अंदर यसु हुम फीहा काले हुन छु आथ मुतलक फरमावन जनाब मोहम्मदुर हजरत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला अनु छ रिवायत करा दपन नबी ताजदारन फरमो आथ मुतलक कमियाय ताज नबी क्या दपन यमियन यमियाय जहन्नमस पकनावन कमियाय दपन युहुंद ओसी मुसरावन यमन यमन युहुंद ओसी मुसरावन कोता या रसूल अल्लाह फरमोक हेरिम हिस वात नाम नहीं नस्प कलस्ता युति ओस हेरिम हिस वात को बनिम हिस वात नाफ बोन येल दंड डॉक्टरस निश गसन सुदपन मुंह बड़ा करो क्या दपन
کرس بوڑ ڈاکٹر صاحب نہ یوت ون ہی دند ووٹی پھٹت یا پھٹ لاکے ام اپور گھس دگ ظاہر تکلیف کر مگر یل اللہ تعالیٰ امس جہنمس اس کھلائے حدیثن من فرمو رسول کائنات فرمون ہیرم حصی کوتت کھاڑ اللہ بنم حصی کوت وال ناف بن امہ آئی اس مچراو مچراو کت پکن کمو ٹھکرو قرآن دنیا مز کم سن دین ٹھکروک اسلام ٹھکروک شرابس لگ پت بے حیائی لگ پت اللہ تعالیٰ قرآن مجید اندر فرما علم تکن آیاتی تتلا علیکم دبن یلی برونٹ کنیو سیمنی وان پرن کیا قرآن مقدس آیات بینات نصیحت اسک کران نصیحت کرن ول واز اسک پرا واز پرن ول مگر یم کیا اس کرا فکن تم بیہا تو کذبون یم اس تم آیات چٹلاوا یم اس واز و نصیحت چٹلاوا یم انوس اتی تام روز آیات نبر درائیت بے کر اکتی یمن کرن اوس یمن اس نی ہٹ بون وسان کی قالو ربنا یم کرن آلو کمیس اللہ تعالیٰ کرن نہ وہ کرن آلو کمس پروردگار قالوا ربنا غلبت علینا شقوتنا وکنا قوما ضالین یم دبل پروردگار اے سان خدای اسی از اسی بدبخت از گئی پنی بدبختی غالب کتی دنیا اس نز رود نو چون کلام یاد اس نز کر نہ چانن کلام ان بیڑ عمل اس نز کر نہ قران فالو ای سان خدای اسی گمراہ اس از گو دنیا غالب اس کر تو وین کیا رہا اس کر تو آزاد یم دن آلو ربنا اخرج علی اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون یم دن آلو کمیس پروردگار ربنا اخرجنا ای سان خدای کرکنا اس یم جہنم مز نبر دیکھنا اس آزادی فإن عدنا فإنا ظالمون اگر اس بیتی کور یہ اس کرن اس یعنی نماز اس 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 اصل کمی کر یم دن وقت کتی آلو اے ربا وندت محلت وندت ایک لڈن اس محلت اگر اس بیٹی کوری اس تیل چی اس بڑیو ظالم من دبن یلیم آلو دیم سچی وہر دی یمن رب واپس جواب کچھ وہر اندن آلوان کن گشن گور یمن بوزی نمائی یم دیان ما آلو مگر یہ آلو بوز نو کس بوز اتی کرو سالو دبس ربا آز کر گناہ نمال توت پر بتا میانی جوانا توت پر بتا اچھی بڑ خطرناک چیز اچھی فاروق عظم تیو سی ودان ایم چیز ایم جان ایم دن آلو اور گئی سجی وہیر کیا پروردگار من جہنم کس دارو گس مالک علیہ السلام اے مالک ایم کیا اسی وانا یم کیا شوال یم دبس ربا یم چی دپا یاد اس موت یاد اس موت یم منگن و موت مگر موت دین ال کا بیمار چھنا علی لگا سا امش پت اللہ تعالی بچین اللہ تعالی رچ بیڈ سول کسان چھنا اڈن کتا چتی یم منگن علی ل بیمار دپا وان دی محل لاری پھر مگر یت چھس نہ دپا مولا نہ کر تو دعا رب سی بارگاہ مس دپس من کر می تور کی عالم یا می نہ چھنا می زندگی تی ضرورت می نہ چھنو می بنگل تی گڑ ضرورت جوانا پت سر سی لت دیوا انسان مگر بعد از خرابی گسیت بہتر انسان چھ سوئی یم جوانی مز عبادت کر کم سن
سلووت رب اسکورن زار پار ننس رب بوشے گناہگار خندار نت تھون پائی پنن بچن تھ تھون پائی وضو بنومن جا نماز ترون اتی گو منظر بیدار کن سات منظر پیسم پنن بنا یاد تپس رب سے چھت فرمو مت لا تکنت من رحمت خدائے اگر بہ دنیا آب دنیا کن لکن برو کن ترا تم دن میں پانس برو کن پکن کتس مون کریں چھ کت تم کرن میں زندہ سنگسار میان رب مگر چشک میان گنہن پرد کرت پرد تھوت اے رب یہ پرد تھاو برقرار بسے معافی منگان تمن گنہن یہ مے ونک تام گمت ربا دی آز میان گنہن معافی یل سمی آئی کرک زار پار رب چھ دپن پنن ملائکن ملائکو وہ دیکھو میرا بندہ میرے خوف سے رو رہا ہے میرے ڈر سے رو رہا ہے مولا اب کیا کرنا ہے تنس نیرو امس دپیو ناری جہنم نار سے پٹھا خدائی سندس خوف اسمان میرے رسول نے اس کو جنت کی بشارت دے دی ہے فرمایا اس کو نار جہنم کے آگ سے اللہ بری کر دیتا ہے یہ مس آخ اوش قدر ویس بیریا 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 خلوت اس چمز عبادت اس خلوت اس چمز توین رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدائین رات اس مزی میرا جس دوہلی نیون نے کی یہ رات اس چھ اندن تشن دوہلی اندن یہ رات اس چھ اندن تشن دوہلی اندن دوہلی ہے کی تکبر گیسد کمار صبا ہس کے واز پران چھک لکشی ونکن میٹ ہس کے ہس کے شیطانی اپوئر تھی شیطانی اپر تی ڈالی ہند پیچھے ہیو چھن کہیں زہرا مگر بوشس نکین واللہ شس نکین خدا کی قسم نہ علم من نہ طالب علم پتہ نہیں اس نمن بزرگن ہن دعا ورنہ چھن میں مزکین بگت چھس علم بگت چھس علم تمن علم من وچھ چھ نبی رحمتن ہن دیدار گسن علم ربانی اثر مہی گناہگار وچھ کیو گئے چھ کیا گئے اس لیے بچسو یہ نصیحت شسو نتہی کرن کہ جس پین پانس پانس ہی کران پت چس محاسب کران بکیا چس لکن وانا محاسب چس کران ات چیز اس کی بکیا چس لکن وانا کمارا ات پر چکا پان وطران کن باز اوقات چو گسان اوکن تی انسان ات رائز تی اوکن تی انسان چنا گسان شان اس لیے یم دن آلو اس کڑ جہنم مز نبر نہ دکیا موت دمت سا جی وہیر دے پی من پروردگار واپس اور اے مالک علیہ السلام قالق سعو فیہا ولا تکلمون یمن دب دبک آئند کرزون میں آلو قرآن قالق سعو فیہا ولا تکلمون یمن دب آئند کرزون میں آلو کے تو ہی یہ وہ ہمیش او جہنم اس مزدراؤن وہ یہ تو ایم جہنم اس نبر کڑن اللہ یم کود گسن یم کافر کود گسن یم نافرمان کود گسن اس لئے میانو جوانو عبرت کریو یمن آیتن نش حاصل اگرچہ آیت کفارن متعلق چھ نازل کرمز مگر مسلمانن تی پیزی یمو آیتن نش کیا کرے عبرت رٹی نصیحت رٹی کتہ تم اکہ کال پگہ نیران فیس بک فلانی کور ہسا درائے تم کور ہندوزم اختیار کورن ہند سن خاندر گو نا کہ رات گو وائرل وہ کیا کہہ کیا دلیل گئی کیا وجہ کس چیز من کرنا وائی دب دین نش دور گسان پنن بچن دیو تربیت ست وہر پیٹ کمیچ نماز نماز ترین ورین کروک اوف چوف کزن سات تر کز گئی دہ وریل گیسی ودربوہم علیہا وہم ابناو عشرین دبنے دہ وریل گیسی ون چل نکیں من لائی امیت سند روب کروس دہب کروس مگر نماز پرنا پرنا یہ تو بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموی دبنے گوڑے آز مرد صدہ شت ویری چونت میون اولاد بگڑی نے دیلی صبح سیل سے فجر اس بیادار گا سک ست وور چو اولاد وقتن بھا وقتن باسی جنہ امیز گو نندری کھالا ایک لیٹ دوائی لیٹ تری لیٹ ایلیمیز آدھا گا سویر بلیٹ کہی باب سب سی آلا بابا مجھے اٹھانا
ओर मालस बाबस मे तुल सुबह थोस ग आदत अमिस बन यह तरबियत ये दह वो गोतान आहन खुद कर्मुत हिजायत पत् बच्चे गो पुंच वह पुंच वहर वन मोल नमाज पर्जे यह क्या मान पुंच वह यह क्या मान तुह वह तो ची वह बच्चे वह नमाज पर् अमिस सत वह पे करी इसलिए माल जिम्मेदारी तुह तिम्मेदारी यह साहिबी मौलूद सुंद पैगाम यह मेनिस नबी लवलाकन हूं पैगाम इसलिए मानो जवानों मस्जिद पाक जेर तमीर यु हजरत हजरत तो बहरहाल बह गोस पारा पारा हना गो थोड़ा लेट तो मौलूद पाकुक तिलावत करूं तो करो इंशाल्लाह लेकिन अम ब्रो मस्जिद यह यह खुद सुंद ग कोता खर्चा शुमार बच्चन अगर पलो अनो तोत नहीं तोत रोपस पांचन सासन अनो अत क्या इसलिए यह मस्जिद तुंद मावनत जरूरत खुद सोज रब फरमा इन मे पे भरोस तवक्ल बह तम रिजिक दिवान तप यप तम गुमान वर जुमीन हाईसुला रब दपा बह तम रिजिक दिवान तप यप तम गुमान तल कर आज तवक्ल पन्न चंदन त्रव अथ तुम वो अच्छ रोपस पांच हत रोप शे हथ रोपस जसास रोपस कह शत नबी सी नाय रोपस बह शत यह कस बोड मसल आज कट माज नबर कतन हतन चुन सत हथ रोप किलो खबर योर कई योर शे हथ सत हथ दिवान गरी